علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرا نام محمد ماجد، تساں ݙیکھدے پئے یوٹیوب چینل ماجد لطیف۔ سارے کولوں پہلے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنو۔ بھلا تہاکوں اڄ مزیدار ہک ویڈیو شروع کروں۔ ہیں ٹائم ݙیکھدے پئے ہو میں کتھاں آیا کھڑا ہاں، تساں سارے چودھاروں نظارہ ݙیکھ گھنو کیڑھی جگہ تے۔ ہاں، نظارہ ݙیکھدے وے۔ ایندا مطلب ہے میں اڄ آیا کھڑا فصلیں دے وچ۔ ہک سوہݨی سوہݨی تے پیاری پیاری گندم، ماشاءاللہ سوہݨی سوہݨی گندم تیار ہے۔ تقریباً میرے حساب نال، جیڑھا میرا انداز آ تے ذہن کم کریندا، میرے حساب نال تقریباً تو تقریباً انہیں کوں 15، 20 ݙینہہ دے وچ جیڑھا ہے تیار تھی ویسے۔ جیویں جے چھوٹی عید ختم تھیسے، تقریباً 10 یا 15 ݙینہہ دے بعد کم تیار ہوسے۔ باقی تساں کمنٹ دے وچ ݙسݨا ہے جو اے کتنے دیر ہے۔ تہاکوں ہک ولا ݙیکھ گھناں، کتھوں کتھوں گلی ہے تے کتھوں کتھوں خشک ہے۔ تساں نے ہݨ اندازہ لا گھنو جو کݙوں اے تیار تھی ویسے تے کݙوں انہاں کوں کپݨی ہے۔ ماشاءاللہ جیویں کہ اللہ دے سارے کولوں زیادہ تے وݙی وݙی نعمت ہے جیڑھی اللہ نے ساکوں ݙتی ہے، اساݙے واسطے بݨائی ہے، او ہے گندم۔ گندم نہ ہووے تاں انسان میں کہندا ادھورا ہے۔ ادھورا کیا، ادھ کنوں ختم ہے۔ کیوں جو جیڑھا ہے ان ہے، جیڑھا روٹی ہے، اے ہک اللہ سئیں دی نعمت وی ہے تے طاقت وی ہے۔ دنیا دے توں جتنے لکھ چیزاں کھا گھنو، تقریباً جب تک روٹی نہ کھاؤ تے تیکر جیڑھا ہے انسان کوں او جذبہ، او طاقت نہیں تھیندی۔ جیویں روٹی دے وچ ہک الگ طاقت ہے، جیویں فروٹ دے وچ فروٹ تھی ڳیا، ڈرائی فروٹ تھی ڳیا، یا جتنے بھی باقی اللہ پاک دے نعمتیں جتنا بھی ہن، اے ہنیں کولوں زیادہ ودھ کے ہے۔ ٹھیک ہے، ݙیکھدے پئے کتنی خوبصورت ساݙے واسطے اللہ پاک نعمت ݙتی ہے گندم دی۔ گندم دے نال نال ماشاءاللہ امب وی تیار ہن، ماشاءاللہ جیویں موسم دے لحاظ نال جیویں امب ہوندن۔ ماشاءاللہ امب ماشاءاللہ ہیں ٹائم ٻور لڳ چکے ہن امبیں کوں، تقریباً کجھ ہی عرصے دے بعد، تقریباً کجھ ہی عرصے دے بعد امب وی ساݙے کول تیار تھی ویسن انشاءاللہ۔ اے ہݨ کیڑھا علاقہ ہے، سوچیندے پئے ہوسو جو اے کیڑھا علاقہ ہے؟ اے سئیں رحیم یار خان دے وچ تقریباً، اے رحیم یار خان دا جیڑھا پنجاب آمدی پئی تقریباً، گرمی دی وی آمد ہے تقریباً۔ رمضان شریف دے وی آخری روزے رہ ڳئے تقریباً۔ ݙیکھدے پئے ہوسو جو میں اتھاں کیوں آیا وداں تے کیوں فصلیں دے وچ وداں۔ فصلیں دے وچ میں ہیں وجہ وداں کیوں جو میرے کوں او ݙیکھدے پئے سامݨے، او سامݨے ہک سینٹر دے وچ بلڈنگ نظر آندی پئی ہے، ٹھیک ہے۔ اے بلڈنگ پتہ کیا چیز ہے؟ اے ہے LRBT hospital, سرکاری فری ہے ہاسپٹل۔ سرکاری کونی، ہک ادارہ ہے، ٹرسٹ ہے، اے ٹرسٹ ادارہ ہے۔ اتھاں ماشاءاللہ ڈیوٹی ہے میری، اتھوں میں جیویں بھی آیم تے میرا دل کیتے اڄ پیدل، میرے کول سواری اڄ ہے کونا، کیوں جو سواری میرا چھوٹا بھائی چھک ڳیا۔ ہیں وجہ توں میں اتھوں پیدل آیم تے میں کہ آمدے آمدے میرے کوں اتنا خوبصورت نظارہ لڳے، میں کہ میں ہیں نظارے دی ویڈیو بھی بݨا گھنوں، ولاگ بھی بݨا گھنوں تے ویڈیو بھی بݨا گھنوں۔ تے ماشاءاللہ دنیا کوں بھی ݙس ݙیوں جو ساݙے علاقے کیا کیا شروع تھیندا پئے تے کیا کیا نہیں تھیندا پیا۔ ݙیکھدے پئے ہو ماشاءاللہ ایݙوں گھاہ شاہ سڑدا پئے۔ جیویں جو ݙیکھدے پئے ہو دھپ جیویں تیز ہے نا، تیز دھپ دے وچ تقریباً گھاہ کمٹیج ویندے، کیوں جو ہرا ہوندا ہے نا جیڑھا، اینکوں دھپ نہیں برداشت کر سڳدی۔ جیویں گندم ہے، گندم ماشاءاللہ دھپ دے وچ تیار تھیندی ہے تے گھاہ جیڑھا ہوندے ہرا ہوندے جیڑھا، او ہیں ٹائم سک ویندے۔ اے جیڑھا گھاہ ہے، اے کہ سک کمٹیج ڳئے، کیوں جو گرمی دی وجہ توں جیویں ہک انسان کوئی کم کرے نا دھپ تے، تے کمٹیج ویندے، دھپ لڳدی ہے ایویں۔ اے کوئی دھپ لڳی کھڑے۔ ہݨ ایݙوں ماشاءاللہ کماند وی ڄمدا آمدے ماشاءاللہ۔ اے خالی جگہ وی ہے، ہیندے اڳوں کماند وی ہے، کماند تھوڑا تھوڑا رہیندا آمدے۔ او ݙیکھدے پروں پرلی سارے جیڑھے فصل ہے نا، ہاں، ایویں۔ اے پرلی سارے جیڑھے فصل ہن، اتھاں ماشاءاللہ کماند ہے، کماند وی ماشاءاللہ۔